گہیں گوشداروک و چاروکاں، من پہ شما بتلے گوشگاں، دلگوش بے۔ ملک ءِ کماش کہ بارانیں، سر مئے ڈنگر و دارانیں۔ ادا باران ہما مردم ءَ را گوشگا ایں کہ آ نابودے، آ نالائکے، آ شر و گندگ نزانت، یا آ لچے، ٹگے، دوتل و دوپوستیں مردمے و لٹ و پل کنوکیں مردمے۔ و سر مئے ڈنگر و دارانیں، بزاں گڑا کہ وہدے سروکے پیمینی، گڑا مئے واسطہ ہمے یار و جزائی ایں۔ بزاں مئے بزگی و اے جنجالی و واری بہ نہ کٹی۔ ما مدام ہمے وڑ بزگ بیں و جنجال بیں و ہمے پیما لگتمال بیں۔ مئے زندگی ہمے پیما پہ بزگی و پہ واری و پہ عذابی گوزیت۔ پمیشا گوشنت، ملک ءِ سروک کہ باران انت، سر مئے ڈنگر و داران انت۔ منتواراں، شما سلامت باتے۔ اگاں شمارا منی اے کار، منی اے ویڈیوز دوست باں، گڑا منی یوٹیوب چینل ءَ را سبسکرائب بکنے، منی ویڈیوزانی سرا کمنٹس بکنے، لائک بکنے و اشاں شیئر بکنے۔